جوان ٿي ويندو آ. پاڻ هن کي هيئن ڪيوسين ته ڪري پوندا، پاڻ نه ڪرنداسين. ها ها هي اسان جي باجي پراڻي اوڏڪي ڀت آ گولي ٺري ويندي. هي وري جيڪي نوجوان آهن اهي اسان ته معنيٰ غريب هئاسين ننڍڙي هوندي صبح جو ٻرڙاٽ هوندا پاپا ماڻهن جي لڳي پيء کي ٿو چئي پاپا اسان چانهه وارا پاپا هاڻي وري ماڊل دور آهي نوجوان ڇوڪرا ويٺا آهن اهي وري او پپا ڊيڊ موم انڪل ٽوني اشپي فشپي نالا آهن نه سائين اسان وٽ اڳي وڏڙن کي ويچارن کي يادگيري ڪونهي جيڪو ڄمندو آچر جي ڏينهن نه سوچيندو ئي ڪونه اڄ آچر آ ابا نالو آچر رکيس. ها سائين اهي اٿو هن پيء جو نالو کبڙ هو. مون کي قطر جي ايئرپورٽ ۾ روڪيون چيائين فادر نيم مان چيو کبڙ هي گهمائيندو چيائين معنيٰ ووٽ کبڙ مان چيو کبڙ درخت چيائين ووٽ ڇا آهي معنيٰ مان چيو قبرن ۾ ٿيندو. مان چيو قبرستان فيورٽ درخت. قطر واري ايئرپورٽ ۾ رکيم نام مان چيو اصغر کوسو چي فادر نام مان چيو کبڙ چي کبڙ ووٽ مان چيو ان دور جو گولڊن نالو هوندو هو چي معنيٰ ڇا آهي اهو مان چيو درخت چي درخت ڇا مان وري پوء وڻ ڏيکاريومانس ڊرائنگ ۾ ڇاپيل هو مان چيو وڻ چيو اڇا معنيٰ ڇا جو ڏاڙهون جو انگور جو مان چيو نو جنن جو وڻ ٿيندو. وڏڙا سادڙا هوندا ها نه ڪرڙ ڪانڊيرو کبڙ آچر ڇنڇر جمعو اهي سادگي هوندي ۽ پيار هوندو پراڻي دور ۾ محبت هوندي هي ڳوٺ معنيٰ ڳوٺ ۾ 10 گهر هوندا ته انهن جي ايتري محبت هوندي ڄڻ هڪڙو گهر آ ڪنهن تعلقي ۾ 500 هزار لک گهر هوندو ته سمجهو هڪڙو گهر آ هاڻي اهو پيء سڄو ڏينهن موبائل هلائي ٿو پٽ پاسي ۾ ويٺا اٿس ستن ڪلاڪن کان پوء ڏسندو ته پٽ ويٺو آ وري جيڪڏهن پيء ويٺو آ پٽ سان گڏ ته وري پٽ وري پپ جي پيو ٿو کيڏي مار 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 اوئي اوئي نه وڃي نه وڃي مار مار پيء رڙ ڪندو ڪنهن کي مون کي ماريندو ڪير ماريندو ڇو ماريندو ۽ گهر ۾ فيملي هڪڙي جوائنٽ فيملي آ پنج ڀاتي به ڪونهن ته به معنيٰ هفتو به هڪ ٻئي سان نٿا ملن ايڏو ماڊرل دور اچي ويو آهي هي ڪو موبائل هلائڻ ڪو ايڏو ماڻهو دنيا چئي ٿي نه موبائل با اڄ فاسٽ دور آ هين ڪري ڇڏيو محبت ختم ٿي وئي آ اڳي ڪير مرندو هو ابا چوندا رکو پڦي بس ۾ ايندي پڦي ڪلوميٽر پري کان روئيندي ايندي هو منهنجو سهڻو گلاب جو گل هو هلندو ٻني لڏندي زمين هلندي کٽ تي ويهندو کٽ پاڻي اڏري ويندي اڄ ويو ها نه هاڻي با ڪير گذاري ٿو وڃي واٽس اپ تي ميسيج ڪر I am گذارينگ وننگ ٽو پپا ۽ ڪلاڪ کان پوء جنازي نماز اڌ ڪلاڪ کان پوء خدا حافظ محبت ئي ختم ٿي وئي آهي سڀ ڪجهه موبائل مان ٿئي ٿو رشتا پسند موبائل مان سائين شاديون موبائل مان هاڻي اسان هڪڙو پي سي هوٽل ۾ شو پيا ڪيون ڪنوار ڪينيڊا ۾ گهوٽ آسٽريليا ۾ اسان ائين پيا ٿا نچون ڪنوار جيڪا آهي سو ٻاهرين ملڪ ۾ هو به ٻئي ٽي وي تي آيا مان انهن کي بار بار گهوٽ جي پيء کي چوان بابا گهوٽ کي وٺي آ ته مان گانا ڳايان نچون نه چي ٿي گهوٽ اچي ٿو مان چيو ڪٿي آ هتي ته ڀت آ چي اچي ٿو اوچتو ٽي وي تي اچي ويو مان چيو اهو چي اهو گهوٽ آ مان چيو اڇا پوء اسان وري وڊيو ڪال تي بيهي ڪلاڪ نچايون هن کي پرواهه ئي ڪونه هي ڪري ويٺو اسان ختم ٿي وياسين زپون هڻايوسين هو ڪينيڊا ۾ ويٺو آ اڇا يا يا اتان گهور پيو ڪري هي ماڊرن دور ٿي ويو آ نه ماڊرن.